ناظم نالي واري صوفي راڳي مانجهي فقير جي والد فقير در محمد سائين جي ويهين ورسي سانگهڙ ويجهو سندس ڳوٺ ۾ ملهائي وئي جنهن ۾ سياسي سماجي اڳواڻن تصوف جي پرچار ڪندڙن وڏي انگ ۾ شرڪت ڪئي. وڌيڪ تفصيل ڏسون ٿا اي ڊي ڪنڀر جي هن رپورٽ ۾. سنڌ جي ناليواري صوفي راڳي فقير مانجهي جي والد در محمد سائين جي ويهين ورسي سندس ڳوٺ ٻهرون ۾ عقيدت ۽ احترام سان ملهائي وئي. ورسي تقريب ۾ سياسي سماجي اڳواڻن سميت صوفي ازم جي پرچار ڪندڙ سنڌ جي وڏن گادين جي گادي نشين سميت علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ورسي تقريب جو آغاز فقير مانجهي جي سنگ فقير غلام رباني چانڊيو مانجهائي جماعت راڳ ويراڳ ڪري درگاهه تي چادر چاڙهي تقريبن جو آغاز ڪيو. ورسي تقريب ۾ سنڌ جي ناليواري راڳين رجب فقير، غلام رباني چانڊيو، خالد فقير ڀٽي، وزير علي شاهه، منور ابڙو ۽ ٻين راڳين سرن جي ورکا ڪئي ته محفل ۾ ويٺل جهومڻ تي مجبور ٿي ويا. ورسي تقريب ۾ شريڪ سياسي سماجي اڳواڻن آواز ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته اڄ جو نوجوان پيار، محبت ۽ سڪون جي ڳولا ۾ تصوف سان هڪ دفعو ٻيهر جڙڻ جي ڪوشش ۾ آهن ته جيئن سنڌ جي اصلوڪي فڪر سان وڌندڙ انتهاپسندي ۽ دهشتگردي جو خاتمو آڻي سگهون. بابا سائين فقير سنڌ جي والد صاحب بابا گرون سائين جو هي ويهون ڏهاڙو آهي ويهون ويهين ورسي ته ان جي مناسبت سان ساليانو پروگرام هوندو آهي سو تصوف جو پاڪستان جون جيڪي معروضي حالات آهن جيڪي سياسي حالتون آهن اهي الاهي ڀڃ ڊاهه جو شڪار آهن مذهبي منافرتون دهشتگردي فرقه واريت عروج تي آهي ۽ ان ۾ جيڪو الٽرنيٽ اسان جي سنڌي نوجوان کي يا جيڪو ٿورڙو ساڃاهه وند آهي ٿورڙو ترقي پسند خيال جو آهي ان کي الٽرنيٽ جي صورت ۾ تصوف کان علاوه ٻيو ڪو به در ڪو به فڪر نظر ڪونه پيو اچي الٽرنيٽ جي صورت ۾ جيڪو اصلوڪو سنڌ جو فڪر آهي انهن ڏانهن راغب ڪيون ۽ پيار پريم سان اسان سنڌ ۾ جيڪا ٻين صوبن ۾ پاڪستان ۾ جيڪي دهشتگرديون ۽ بدامنيون آهن ان کي منهنجو خيال آهي ته اسان هن ئي صورت ۾ ڪائونٽر ڪري سگهون ٿا. باقي سنڌ هزارن سالن کان وٺي جڏهن کان هيء دنيا وجود ۾ آئي آهي، تڏهن کان وٺي سڀني مذهبن جي جيڪو آهي ته رواداري طور تي پيروڪار رهي آهي. سنڌ مذهبن جي ماء به رهي آهي. سنڌ مذهبن کي جيڪو آهي ته سڀني مذهبن مان چڱائي واريون شيون کڻي ۽ باقي ٻين شين کي ڪڍي ڇڏيو آهي. تنهن جي ڪري سمجهون ٿا پيا ته سنڌ انسانيت جي جيڪو آهي ماء آهي. سمجهون ٿا ته سنڌ ۾ نه بلڪه پوري دنيا ۾ تصوف جي پيغام جي هن وقت تمام گهڻي ضرورت آهي. اها ان جي ڪري ته ويجهي ماضيء ۾ ئي سنڌ ۾ انتهاپسنديء جي بنياد تي 80,000 کان وڌيڪ ماڻهو جيڪي آهن اهي هن سڄي خطي ۾ مري ماريا ويا آهن. ان کان سواء توهان ڏسو ته هر هنڌ جيڪو آهي قبائلي تڪرار، هي ڪارو ڪاري ٻيا ان قسم جون جيڪي به اهي علامتون آهن اهي بنيادي طور تي انتهاپسندي آهي. ڪئميرا مين خاڪي هوش محمد سان گڏ اي ڊي ڪنڀر، آواز ٽي وي، سانگهڙ.